الإنصاف والاحترام مع كل أحد من أي جنس كان ومن أي دين كان. ما قلتليش واش رايك في الفكره اللي قلت لك عليها؟ يعني ما تشوفيش باللي مازال الحال على حكايه كيما هذه؟ يمنى هاكي بنتي حطيها لي. وعليه ليلى اليمنى الله يبارك كبرت وعبد الحميد تاني. شوف نقراو الفاتحه هكذا نطمنوا عليهم في زوج. بصح الحكايه هذه ماذا بيا تقعد سر بيني وبينك، ما نحبش الولاد يسمعوها، راه مازالوا صغار والحكايه هذه ما يفهموهاش. يعني انا وياك اللي كبرنا. انا ما يهمني والو، اللي يهمني انه ولدي يحفظ كلام ربي، هذا ما كان. والشيء الاخر راهو سهل ان شاء الله. بحياة راسك ربي يخليك لينا ان شاء الله. عايشك. Sais-tu, Franck? Eh ben non, je ne sais pas. Bon sang, toi tu sais jamais rien, toi. Une vraie tombe, ma parole. Ah, ça fait une belle lurette que j'ai pas accompli une sale besogne, moi. Vous voulez dire vos missions nobles, monsieur? Tu peux pas imaginer comme ça me manque. Lorsque j'entendais mes proches me supplier. Pitié, pitié, Talleyrand. Il me semble que le vin vous fait tourner la tête, monsieur. Tu parles. Si. J'étais avec vous lorsque le jardinier indigène a failli perdre la raison, après avoir passé 4 jours enchaînés dans la forêt. Ah bon? Ah oui, il y a de ça 2 semaines à peine. Et avant cela... Arrêtez. Je vais créer. Tais-toi, imbécile. Franck, explique-moi ce qu'ils disent. Et vérifie leur laisser passer.
عندكم رخصة السفر؟ ما عندناش. جينا نحوسوا على خدمة. اش اسمكم؟ منين جيتوا؟ أنا عبد القادر وهذا سفيان. جينا من بعيد نحوسوا على خدمة في قسنطينة. Ils disent qu'ils sont venus chercher du travail. Ah bon? Alors comme ça, on se balade sans autorisation. Je vous ferai goûter l'enfer ce soir. راح يقول لكم من ممنوع سافروا بلا رخصة. Et à partir de maintenant, vous êtes considérés comme des suspects potentiels. Alors soit vous payez une amende de 15 francs, ou ça sera 5 jours de prison. À vous de voir. سي الطليان راه يقول لكم اما تخلصوا 15 فرنك باه تسافروا اما تروحوا الحبس. الله أكبر. ربي يسترك والله ما عندنا والو. فراكم ما نسعوش. ماما مريضة ما عندهاش باش تاكل. جيت نحوس على دادا. والله. Ils ont pas d'argent, ils ont rien. Ah bon? On les emmène. Suivez-nous. Allez. بالله تفضل. انت ما تعجبنيش، سمعت؟ ما تعجبنيش. جامي كان عجبني. Tu es louche. Ton comportement est louche. Je sais que tu caches quelque chose. Et tôt ou tard, je vais le savoir. Ce jour-là, je vais le payer, espèce de misérable merde que tu es. Moi, t'as rien. Je vais t'écraser. صو وطاح الدين. وطاح البال. محقروا البال. وانا الدين. طاح البال. طاح الدين. طاح البال. هلا واش درنا لكم؟ خلينا نروحوا. هذا اسكت عليا. يا مسيو والله ما درت والو. علاه راكم ضربتوا فينا. علاه علاه ما درنا والو يا مسيو. يبارك القلب. لا والله ما درنا والو يا مسيو. Allez, on y va. Je vous souhaite une bonne nuit. يا مسيو ما تخليناش. تفونيك كلب. ما يحشموش. أبي روح. لا ما تخلوناش وحدنا يا كلاب. سفيان قبل ما يتحلي حاول يا كلاب. Ben Badis. Avec l'Onici. Probablement que Claude a relativement bien saisi ce que les deux hommes se sont dit. Seulement, il y a un hic. C'est que la relation entre Ben Badis et le préfet peut inciter ce dernier à ne pas me croire si je lui rapportais ce que m'a dit Claude. Et dans ce cas, le préfet m'accuserait de complicité avec les colons et de vouloir fomenter des troubles politiques. Mais si au contraire tout était vrai, oh là là, quel merdier! Et en plus, le gouverneur général d'Algérie qui nous ordonne d'être précautionneux avec les élus indigènes. Seulement Ben Badis, ce n'est pas la même chose!
Ses rapports avec le préfet de Constantine sont des plus détendus. Je ne sais pas quoi faire. Je dois l'informer ou... J'ai trouvé. Vous pouvez disposer. Tu te rappelles? Bien sûr que je me rappelle, quoi. Heureusement. Ah, Claude, Claude. Messieurs, bonsoir. Ah, bienvenue, monsieur Talion. Nous vous attendions. Bienvenue. Apparemment, il y a un malentendu sur le lieu du rendez-vous. Sommes-nous dans... Bienvenue. Apparemment, il y a un malentendu sur le lieu du rendez-vous. Sommes-nous dans un bar ou un café mort? Écoutez, monsieur Talion, j'ai accompli le plus gros de la mission. Et maintenant, nous devons nous entendre sur les prochaines étapes. Garçon! Nous vous proposons de prendre un café avec nous, en attendant de terminer notre discussion. Écoutez-moi bien, les jeunes. Ce qui coule dans mes veines, c'est du vin, mêlé à mon sang. Donc je ne me saoule pas, même si je devais boire toutes les bouteilles de ce bar. On le sait. Apportez-moi le meilleur des vins français, s'il vous plaît. Pourquoi? Avez-vous l'intention de vider toute la bouteille ce soir? Non, peut-être que je prendrai quelques bières avec. Eh bien, je pense... cette quantité me suffit à moi pour tout le monde, monsieur Talion. Je pense que si vous consommez en une seule soirée, ça nous suffira à nous tous pendant toute une année entière. C'est parce que vous êtes des petits joueurs, tout simplement. Oh là là, le flambeur. Je comprends maintenant, hein. Espèce de salaud. C'est pour ça que tu m'as suggéré de prendre des cafés. Bon, messieurs, revenons à notre discussion. Claude, allez, raconte-nous tout. On va prendre ma petite bouteille et on y va, suivez-moi. Ok. Allez, pas trop à parler. Vas-y. فاطمة هاي فاطمة هيا بنتي ما بقى حال هاني واجدة هاني جاي ايه فاطمة استني بنتي مش حياتك ربي يدرك حاش ما واش راكي تشوفي فيا قاعده ندير اسكتي سمعونا راكي فهمتني على واه نهضر مانيش فاهمه مانيش حابه نفهم وانت يما ليه ما تخميش عليا كيف ما خممش عليك بنتي راني حبيتك ديري الدار وديري الولاد تخرجي من الحاله اللي راكي فيها وزيد عبد الحق ولد عمك ماهوش بعيد لا لا يما شوفي الهضره هذه ماشي هنا كنروح من الخدمه ونهضروا ونفهمك في الحاله اللي راني فيها يما انا مانيش حابه نتزوج وزيد كي نتزوج انت شكون راح يخدم عليك ما تخمنيش عليا عندي ربي انا ما راح نخدم لك بصح نقول لك حاجه غير عبد الحق اللي ما نديهش يا ربي يستر برك يا ربي انت زكيه شبيها فاطمه مغشه اش ما بيها ما بيها ما عليها وقيلا راه عليها الحال سيوكاج هذا هو وقته اللي يروح فيه من الخدمه وزعما ما بيهاش عبد الحق وانت منين جبتي الهضره هذه وين تعرفي عبد الحق شوفي خالتي زكيه انا نقولها لك بصح ما تغشيش اسكتي علينا اسكتي علينا خالتي العالم جيبي لي لما نغسلهم لك اي غسلتهم لي غد نوجع كتر خيركم في زوج بنات صح عيش غير مزيان ما العالم حنا رانا جيران وناس بكري يقول لك خير الجار قبل الدار بصح قالوها وهذاك هو الصح
احكي لي دونك. نسيت اختي نسيت. والله اختي زكيه النوبه اختي ربي يستركم متمرسوا بشويه محمد راه راقد. يا اختي شفتو البارح كي خرج ماهوش خدامه. لا دخل وعاود يخرج يخدم في الليل. علاه فيها مشكله؟ ما كان حتى مشكل، بصح كيفاش يخدم البارح والنوبه تاعو اليوم؟ هو انت دوك قادرين لي جوج البحث وتعسلي في منابيتي؟ ما زيدش نهضر. هاني فكرنا ربي بالشهاده ان شاء الله. سمعتي بهذيك ديالنا بنت عمي عبد الكريم الله يرحمه؟ وين عبد الكريم منهم؟ عبد الكريم بن سيدي ولد المكي بن باديس مات والله يرحمهم. ربي يرحمهم ويوسع عليهم. سمعت بلي راح يعقدوا لها مع عبد الحميد ولد عمها. والله سامحيني يا منوبه بنتي، حنقول لك حاجه، انتي قاعده اكثر من بوطبيله، الخبر قبل ما يصدر تكوني معاه. الله يعطينا الجيران بلا عينين. عينك علم شويه، علم قليه وعلي عقب الطريق، ربي يسترنا. اسمعي يا لالا، راني نشوف فيك محوسه عليا على صباح ربي، وانا اللي يحوس عليا يلقاني يا ما حنانه. يا بنات اليوم لمن الداله هاي دالت ربا مسودة العقوبة. هني روحك انتي، اقعدي. على بالي بلي كامل تكرهوني. شوفي يا نهار النوض نلوح عليا هذيك ملايتي ونهدش ولا نرمي روحي على كش قنطه تتهنى ونتهنى معاكم. Je commence à en avoir marre de tes agissements et ton comportement stupide. Je ne veux plus que ça se reproduise. C'est bon, papa, c'est clair, j'ai compris. J'espère pour toi. Bonjour. Bonjour, Fatma. Une demi-heure de retard, c'est inacceptable. سمحي لي مدام، سمحي لي على بالي اليوم طولت شويه بصح والله ما نزيد نعاودها والله سمحي لي. La prochaine fois, je n'accepterai aucune excuse. Est-ce clair? Vous commencez à travailler. Bon, c'est pas ça, mais il faut que j'aille à mon cabinet. Les patients m'attendent. Est-ce que tu me conduis à l'école, papa? Mais bien sûr, mon ange. Attends, moi, je vais chercher mon cartable. Allez, je t'attends. Bonne journée, ma chérie. Bonjour. Salut, Marvel. Bonne journée, ma chérie. Bonne journée. Et j'espère que tu m'as bien compris cette fois. Maman, tu vas où? J'ai une petite course à faire. Ouais, d'accord. Je ne vais pas tarder. Allez. Pour toi bien, maman, je t'aime. Merci, moi aussi. Entrez. Bonjour, monsieur. Le chef de la sûreté sollicite la permission d'entrer. Faites entrer. Entrez. Bonjour, monsieur le préfet. Bienvenue. Comment allez-vous? Bien, je vous remercie. Y a-t-il du nouveau au sujet de la disparition du citoyen métayer? Nous poursuivons les investigations, mais il n'y a aucune trace pour le moment. Cette histoire est très très ennuyeuse. Au fait,
Avez-vous entrepris de réduire les prérogatives du contrôleur administratif, comme je vous l'ai ordonné? Monsieur, il n'est pas du tout aisé d'entreprendre une telle procédure. Vous n'ignorez pas que la loi de 1886 a octroyé de larges pouvoirs en faveur des colons, et cela dans le but de faire respecter l'ordre et la discipline. Monsieur le chef de la sûreté, croyez-vous être plus instruit que le préfet en matière juridique? Je ne vous ai pas intimé ces ordres par écrit ni de manière officielle. Nous tous subissons les pressions du nouveau gouverneur général intérimaire, M. Charles Jonard. Vous devez comprendre que le gouvernement français cherche à éviter tout problème avec les indigènes. Tenez, lisez vous-même, lisez, lisez. Retour en France d'une délégation du Sénat en provenance d'Algérie avec des propositions en faveur des indigènes, révision du code de procédure pénale, rétablissement des pouvoirs du juge musulman. Vous connaissez bien la forte influence des sénateurs. Je vous ai demandé un rapport sur l'imam Lounissi. Où en êtes-vous? Monsieur le préfet, je vous demande de bien vouloir m'accorder quelques jours de plus afin de rassembler le maximum d'informations. Vous savez, c'est une question assez critique, d'autant plus avec le sénateur Jules Ferry. Oui, vous avez entièrement raison. Cette fois-ci, je reconnais que vous avez vu juste. Vous savez, moi-même, parfois, je ne considère pas les choses sous cet angle-là. Je ne fais que mon devoir, monsieur. Mais votre compliment honore. Sauf que c'est la première fois que cela arrive. Franchement, vous m'étonnez. Dégage, dégage. انا نقول لك انك تحبس ما شكيت تحبس مادام سوقت وراهم انت خليهم ما شكيتش يحبس انا نقول لك بلي تحبس Voilà. Regardez, hein. Attention, ne la laisse pas partir, hein. Je vais acheter le journal et je reviens. Les gens, bonjour. Quelles sont les nouvelles aujourd'hui? Pas très bonnes, hein. Allez, bonne journée. Oh là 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 là. Oui? Oui? Pourquoi il nettoie tes chaussures? Bah, parce que ce sont de pauvres petits musulmans. Ils ne vont pas à l'école? L'école? Non. L'école, c'est uniquement pour les petits Français. C'est tout. Pourquoi apprennent-ils à lire et à écrire? Oh, écoute, ma petite fille. Je crois que tu poses un peu trop de questions, là. Hein? Ouais. On va s'en aller? Parce que tu vas être en retard à l'école. Allez. زين الروميات وش بيه؟ والو ها لو كان خرجة كل واحد يجي معه بنت نخدم غير وحدي لا والله غير خبزة النص بالنص والله غير مدي صور الدين هيا بنرجع يلا سيدي راح الحال يلا
وانت تبقى راقد حتى 4 العشيه ومن بعد تما تقول لي الزربيه راه يلا برك. بالعقل برك ما تتسرح. تنيني واش نترعد هذايا راه الحال. روح. هيا خلاص. يا سما واش اللي خلاص هاك ما بقاش كفايه. درك نقول كلش. زيد حط السبته. على حسب ما راني نشوف مكشه راح تمد لي صوارد النشره. تعرفي بلي نبغيك نبيع روحي ونرديك. بالهضره معمر نبنيو القصور. خنوجه هاي دراهم المصروف وروحي طيب شي النشره نتاع التمربيط نتاعك هذا. يا ما تقولش هكا مسلمين مكتفين. يطلق. هاني طلقت. يطلق. انا يطلق. يا معمر. المهم نرديك فهمتي؟ ويخلف ربي من جهه اخرى. ما نمنكش انت دايما تقول لي هاكا ومن بعد تبدل رايك. بدل رايي يسمع نكذب عليك. ها؟ الكلام هذا راه خارج من القلب. هيا هاك عمر مانيش ممنه والله ماني ممنه بلا حطيش النشره. النشره؟ اش هذا؟ وانا حسبتك فرحتي كي قلت لك نحبك ونموت عليك. معمر هيا روح تخدم راح الحال عليك. هذاك هو واش ما تزيد تجيب لنا مصروف. معمر فرحتيك ما كافيك. ريب الطريق يا جيران سبعوا الدار راهو خارج. واحد جيب 4 لتر زيت لجداك العارم من عند عمي حموه وبالك يروحوا لك سوار. اجري. الله يعطيك الصحة يا بنتي، ربي يعيشولك إن شاء الله. يا يما. فاطمة وش بك يا بنتي تبكي؟ ها؟ علاش هاكي تبكي؟ مسحي دموعك. مانيش حابة نقلقك يا ميمة، خلي برك أنا نروح ونخبي همي في قلبي. أنا شي ما يخفي عليا وراني حاسة بيك. ها؟ زكية فاطمة يا عندي، هيا مسحي دموعك لا تشوفك امك تبكي. هيا معايا المجلس. راح البيت راح. حضروا الجاي حضروا. حملنا سيدي حملنا شواش بيه؟ حملنا واش بيك وليد؟ ها؟ طحت واش ما نضربك؟ قول لي واش بيك حملنا؟ الهادي نعم سيدي حملنا دير طبيب قش وقول له بن باديس اللي بعته فهمت؟ هيا ازرب سيدي وانت كيفاه تروح؟ تروح على رجليك؟ انا نروح على رجليا ماشي مشكل. هيا ازرب هيا حملنا هيا بسم الله. Bonjour docteur. Bonjour Annie. Ça va? Ça va, je vous remercie. Voilà, on va avoir, je crois, une dure journée aujourd'hui. Merci. Je vous en prie.
Oh, du courrier, que du courrier. جاي سي محمد مصطفى. مرحبا سي محمد مصطفى. السلامة سي عجاب. الله يسلمك. واش حوالك؟ والله الحمد لله. لاباس. كنا نستناو فيك يا سي مصطفى. غير بخير ان شاء الله. هذا اسماعيل بوشمال من الطاحير، راه مقيم هنا في قسنطينة، ما عندوش بزاف. سي بوشمال مرحبا فيك. زارتنا بركة سي حبيباتي، واش حوالك؟ عاش من راك اسماعيل. تفضل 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 تفضل. انا البيضة اسكت يا حملنا، اسكت يا حملنا، خليني نفهم المدام. يا مدام انا راني الهادي، ابعثني ليك الشيخ محمد المصطفى بن باديس. حملنا راه مريض برجله ولازم نشوف الطبيب قج. راهو بعثني ليكم الشيخ محمد المصطفى بن باديس. Calmez-vous. Mais que se passe-t-il ici? Qu'est-ce que c'est que ce vacarme? Un forcené. Mon Dieu, quelle puanteur. Mais je vous ai déjà dit 1000 fois, et répétez-vous 1000 fois que je ne voulais ni vagabond, ni fou dans mon cabinet. D'accord? Il paraît qu'il vient de la part de monsieur Mohamed Ben Badis. Il est accompagné par son chauffeur, un certain El Aziz. Bon, faites-le entrer. اسكت الحكيم، اسكت اسكت. Doucement. Mettez-le sur la table. بالعقل. Vous pouvez l'attendre dehors, s'il vous plaît. C'est rien, on va voir ce qui se passe. D'accord. Ok. Il paraît qu'il a une fracture au genou, monsieur. D'accord. Ah oui, je vois. Doucement. Très bien. On va régler ça, d'accord? Ouais, ok. On va régler ça. سي محمد مصطفى. سيدي. الناس راهم يحتاجوك وراهم سي عجابي، ما نحب لا حديث ولا هضره، حتى بعد ما الجماعه يجيو عندي للدار ويتعشاو ويباتوا بربي. يا سي عجابي بارك الله فيك، هذا راه وراني ما نوليش فيه. الجماعه راهم محتاجيني. وزيد سيدي الدار راهي ليكم، مرحبا بكم في اي وقت. نقولها لكم من ذاك، راكم ما تجيوش عندي راني نتغشم لكم يا سي عجابي. يا سي مصطفى رانا خشمانين نجيوك للدار، ورانا عارفين باللي راكم حزنانين على المرحوم حميده الله يرحمه. سي حبيبات خويا مات الله يرحمه ويوسع عليه، ها، وهذا الشيء ما عنده حتى علاقه بحياتنا وطريقه عيشتنا. ما تنساوش باللي الصبر على البلاء راه واجب على كل مسلم. واجب. متفاهمين. خلاص. شوف السي مصطفى سيدي، حنا جينا هاربين بجلدنا بنسانا بولادنا، الحاله الهيرة ما تشكر. هذا المتصرف الاداري لابد نوقفوا عند حده. لا اله الا الله محمد رسول الله. يا جماعه واش نقول لكم؟ انا من عندي راني معكم 100%. الله يسلمك. وهذا المسؤول الاداري هذا راني ما لقيتش الجهه اللي نمشي ليها ونحكي لها وتوقفوا عند حده. حكيت مع رئيس الشرطه، مع المسؤول الكبير في الاداره، مع الجيش، ولكن لا حياه لمن تنادي. وقلنا لهم باللي هذا القانون الجائر اللي ينحي حقوق المواطنين تاعنا رانا نرفضوه. كيفاه تزيدوا علينا كلنا فوق راسنا؟ لا يا سي مصطفى، حنا وضعنا ثقتنا فيك وراهي ثقتنا فيك كبيره. انت ماذا بيك تقوم بالامر هذا وحدك. ما ننساش باللي راني جبت لك العريضه موقعه. تفضل.
بارك الله فيك، ونشكركم على الثقه اللي حطيتوها فيها. ربي ان شاء الله النتيجه اللي وصلنا لها لازم نروحوا للحاكم مع بعضنا ان شاء الله. ان شاء الله ان شاء الله. سي عجابي عيط لي تركي الله يعيشك. تركي ابني اروح ابني اروح شوف عندي. شوف وليدي روح للدار وقول لخويا الشريف ماذا بيا يعشيو لنا العشاء، الضياف عندنا اليوم راهم يتعشاو ويباتوا بربي ان شاء الله. الله يسلمك. سي عجابي نعم درك بربي ان شاء الله نتقهوى. تفضل يا سيدي. تفضلوا بسم الله. يا بنتي انا كنت مع اللي هربوا. واش نقول لك يا البنيه، نهارك حالي هذه رجال وهذه نساء وهذه ولاد، اللي طايح واللي نايف واللي ما قدرتش ننساها حتى النهار اللي لحقها هي والناس حبيبتي. هي تزوجت قبل مني بعامين وولدت طفيل بنها. شوفيها كيفاش هاربة ورافدة وليدها في يدها، ولا يشوف فيها مؤمن. ما شفتها كي داها الواد. شفتها يا بنتي. الحاج حمد باي وين راح؟ حمد باي هذاك 10 سنين هو يحارب حارباته، ما خلى تل، ما خلى جبال، ما خلى صحراء. 10 سنين جوزهم ومن بعد كلنا راهم حكموه. قالوا رايحين فيوه، كنا مقاريين فيوه. ومن بعد قال لك لا حابسينه في الحبس. بعد جا الخبر نمشيو هرس معنا، قلنا داروا له الرهج في الماكله ومات. الله يرحمه ويرحم اللي ماتوا معاه. الله يرحمه. يعطيك الصحة يا أمي ميا الحبيبة، لكن نسيتيني في همي. شوفي يا بنتي، بنتي راهي محلولة، مرحبا بك. بصح واش نقول لك، اللي يقيس قبل ما يغيس ولا قيسان من بعد الغرق. إلا ما تحبيش عبد الحق خليه. لو كان جا بابا حي والله غير ما يقبل. صح. وهذاك الرومي واش نقول لك يا ماما يا الحبيبه؟ ما على باليش واش ندير. انا راني كي الكلبه التم، ديما يخلي بابا حتى يروح ويجيني. انا دبر عليك دباره، دوك الناس تبدلت، عادوا رهوط كي قشور البلوط. حاشا اللي ما يسهلهاش. كاين اللي يفهم بالغمزه، وكاين اللي يفهم بالدبسه، وكاين اللي يسيل الدم يروح الهم والمعنى تفهم.